ekranê SêTV ev demo hemû demeya xwe ji bêtamaşa min guhdarên hêja em bi nûçejin li pêşberî we ne. Ji 25 adara par ve agahî ji rêbera ponîna parêzerên rêbera pojî bû makîlê xwe re hevdîtinê bikin, ji bo hevdîtina lezgî serî li netewên yekbûydan. Ji parêzerên Raziye Özûrbakçan ser berpirsyariya raporturê taybet îşkence ya netewên yekbûyî û banga berpirsyariyê lê kir. Ji 25 azara 2021 anû vir ve ji axaftina telefonê ya nîvcomayî û pê ve ji rêbera po ti agahînayî girtin. Parêzerên rêbera po û girtiyên din ên li Îmralyê û malbatên hetanha bi dehan caran ji bo hevdîtinê serî li rayedarên tekdane. Lê belê daxwazên hevdîtinê bi bahaneyên kêfî tên retkirin û an jî bê bersiv tên hiştin. Lewre parêzerên rêbera po di sê sibatê de li gorî xalên heft û dehemîn ên peymana mafê mirovana netewên yekbûyî serî li netewên yekbûyî dan. Ji parêzerên Raziye Öztürk li ser Selêdanê ji ajansa nûçeyan a Mezopotamyayê re axivî û sedema Selêdana netewên yekbûyî anî ziman. Raziye Öztürk bi bîrxist ku xalên heft û nehemîn ên peymana mafê mirovana netewên yekbûyî îşkence û pêkanînên xerab qedexe dikin û hagot. Li Îmralyê tecît heye, muameleya xerab heye, têkilî hatine qutkirin, hedîtin tên astengkirin. Muwekîlê me di hucreya nava hucreyê de tê hiştin. Abû serê xwe îşkence ye, lewma me serî li netewên yekbûyî da, divê raportorê taybet ê netewên yekbûyî bikeve nava tevgerê, ji ber ku kar û berpirsyariya wî astengkirina îşkence û muameleya xerab e. Raziya Öztürkanî ziman ku ew li bendê ne, rapora taybeta îşkenceyê netewên yekbûyî li ser Selêdana wan a rêveberiya Tirk re bikeve nava têkiliyê û hagot. Helbet mafê wan heye rast rast werin û rewşê bi xwe lêkolîn bikin. Dikarin bi me re jî hevdîtinan pêk bînin, lê heta vê gavê ti bersiv nîne, em ê hewdanê xwe bidomînin, em ê bi komîsyonê din ê netewên yekbûyî jî bikevin nava têkiliyê û di heman demê de hewdanên hiqûqî jî bidomînin. Parêzer Öztürkanî ziman ku her çi qas wekî hiqûqnas em xebatên hiqûqî dimeşînin jî lê armanc û hewdanên wan ên sereke azadiya fizikî ya muwekîlê wan û vekirina deriyê Îmralyê ye. Veli du salvegera komple nav netevi ya 15 sibatî bû di salvegera komple de ji başê Kurdistanê heta Bakur û Tirkiyê gel qadan bûn. Bi milyonan kes daxwaza azadiya rêbera po kirin. Ev deng li dijî komploya nav netewî ji kolanên Stambolê bilind bû. Tevî astengî û faşîzma polîsan jî bi hezaran kes bi meşeke girseyî salvegera 24 a 15 sibatê rûreş kir. Li Antalya, Mula, Ankara, Mersin, Ahmet û Mêrdîn û Nisêbînê tevî astengiya polîsan daxuyanî hatin dayîn. Peyama heta azadiya rêber apo wî berxwedan û têkoşîn bidomê hate dayîn. Li başûrê Kurdistanê jî roja reş bi çalakiyan hat protesto kirin. Bi hezaran şengalî ji pêkatên Ereb û Êzidî li dijî komploya 15 sibatê meşiyan û gotin kes nikare roja me tarî bike. Li Silêmaniyê bi hezaran kes bi wêne û posterên rêbera pomeşiyan.
خلک سلیمانی توایا مشه کمپلو پازده سباته و کمپلوگر شرمزار کرن. بنار قندیل جیل دیجی کمپو انام نتوی لسر بیان بو. سراب جیان نابه. بانگ لکرد و کردستانیان حد کرن دا کو برحیه کتیان توا دموکراتیک کمپلو داگر کری و تجیت بشکینن. به همان آرمانجی لگرمیان قلادز و کلاری جی کمپلو حد پروتستو کرن. پیاما سوزا بلند کرن آتی کشینی حد داین. بلژیک کردستان حتی اروپا ارمنستان و استرالیا جی گلج بو آزادی فیزیکی آره برا بو لقادم بو جی هفت حتی هفته سالی به هزار شنین عفرین و شهبای لقادم بون گل به سلوگان و پیامان برسه و هری مزن دان کمپلو گران ده سال دیگر بیست و چهار کمپلیان آن نتایج کودی شخص ریبر آبود لدیجی گلی کرد پیکات لتا خاشیق مقصود و اشرف یه جهت پروتست کردن. اف درجی دیرکه. لباجار حسه که نافچه و گنده ویجی مشین گرسی پیک هاتن. دمشان ده پیاما حتی آزادی آره برا پو امیل قادم بن هات داین. به همان آرمانجه لدربسی تلتمر دیرازور چلاغا و تلبراکیجی مشهبون. لاوروپای جی گلی کرد و دونست خوال قادم بون. دی سری ده پای تخت برلین نگلک ناوندین آلمانیه ایمش و میتین پیک هاتن. لباجارین سویس ره وینتر هارد، سیت گالن و پای تخت برنی جی کمپلوگر هاتن شرمزار کرن. لا استرالیا یه جی سال بگیره بی سوسیانا کمپ میانا نتوی بی چالاکی هاته پروتستو گرن. چالاکی لسیدنی و ملبورنی پیکات. لپای تخت ارمنستان اریوان یه جی کمپ میانا نتوی بی مشکی هات شرمزار کرن. دی چالاکی ده تکیلداری کمپ لیا پازده سباتی و تجیز کناری برا پو نامه یک جنون نرتیا نتوین یک بویره هاته شاندن. هرو حال پاریس، لفکوشا و ستوکول میجی چالاکی پیکاتن. شهر استانبول یک شهید هنر کارن روز جامعه تاری بکنه و بیست آدر هزون رسول نتونهان دپای خو نامه که هیلا و گتبو از جنبخ شری بر آبومه. خاک مزدوپوتامیا واری خداوندانه جی شهرستانی عمر و واهیه جی آفراندن بدوبون و خداوندایه. یک جوان خداونداجی شهیدا و نکارن روژا متاری بکن شهرستان بوتانه. او سال 1991 جواری بر خدانه جزیره بوتا بر خدده چیاین آزاد.
شهرستان به فداکاری و وینا خواه جبولا جزاگ روزان حتا بوتانه بو خزالا سریچیا. وی خوش بورونی کرنا روژی وکت تیره جک جا آگر دیدید. جبووی لسری لوتکین چیاین آزاد وکت پیشنگا جنان دهات بناف کرن. بسک ناخوه لدیجی کمپلوه پازده سباته بو یک جس سمبول انتکوشین آزادی یا جنا کرد. وید نویسه که خوده جبوری بر آپو گوتو بو ریبری من درو جامعی اجی جان بخشا تیره جک جوی رو جیمه. شهید شهرستان بوتان بیستی آدارا 1999 دنامه لپی خواهشتی ده اف پیام ده. جداگر کریات ترکره از برحی آپوی تیم وکه فدایه که آرگه که یا آپو تیم از بدن آخوه و دوگهری نمگلوگه که جی آگر او تیم اجبو ورگرتنا ولات و حقی خوی جیانا آزاد این داگر گریتیم بجی سروک آپو جی خلکی جزیره ره از کچه کم جناوا و درکتی بانگا من لوه ون تولا من هلینن و لخودی لمیراته بریوان درکوین جزیره جاره کدن و گوهرین ناوند سرهلدانان و جی خود ناوا برخودانا برومت آگلی مده بگرن جبو حوریان حمویان وکه لشکره که ریبر آپو اج غینی خطا زیلانان خطه کدن ناسناکم اج بو خواه خطه کدن حرام دبینم او رو جبو لایق مونا ریبرتی آمیه جبو اسکاربم بمن ملیتانه که ریبرتیه سوز ددم ریبر آپو پارتیه شهیدین شورشی برخودیرین زندانی و همو حورین خواه بله لباجر زور سویس رجی جوینین ریبر آپو پیشنگه کاته بگیرن. لباجر زوری ای سویس ره میسا بریتان جوینین ریبر آپو پیشنگه اک وکر. پیشنگه لناوند آباجر حد وکرن و جوینین ریبر آپو پیکات. دهمان پیشنگه ده دیروکا کمدو انامنتی یا پازده سباته جی حد بس کرن. چالاکوانان به بلاو کرن کمپلو پروتستو کرن و اشارت بازادیا ریبر آپو کرن. جنا بناوی زاهیده یا جباجاری هفرینه دسال بگر اکمبلوی ده بری خدا پیشنگه زاهیده دمالوینه ریبر اپو تماشه ده که ده چه روژه بره او بیرانی نوی تیم بیراوی دسال 1996 آنده درفت ده بینه ریبر اپو ببینه او او یک باندور اک مزن لیده که سالا 96 آم چین جم سروکتیه ما کوره جبهوی ده کر دما اچیم جم سروکه خوشی هف کنجنا لسروک بین این وا کنجنا لسروکه مبین حد بیرام و دمه براسی نکا گذبا مید شاوت دمه و وقتا تبیره من وکی دنجی ما فکر آبو ناس کن مدف جی بر ندا حتی و ساعتی می هرود کجان دولت را در باز بینجی مکاره خاکر و مبر ندا جبو آشیتی اما خاک و براک بر را جیان کن هر رو سر ناوه دایی که آشیتی هر چال پرچه کردستانه از و روژه بیردینم و وا کامپل دست دولت نوندوی ناتو اشکر فهریه الیشی وکی زاهیده پیچی چالاکی اشن مزار کنه کمپلوی بری خود ده پیشنگی. فهریه اندام میسا بیریتانه کووی پیشنگی ویده که ده تمنی خوی جوان ده فکر و فلسفه یاری بر اپو یاباندور بویه دخوازه هرکز زانه به او جوان ره ویده بیشه. جبوی آزادی ها سروک جبوی کمدنگی خوب بدن همو دنیا بدن مروبین زوری خی مسرگی که بکریه حتی نی سروک ما آزاد نبن ام دبیشنی که ام الجیو خو رونانین ام المالی خو ناسه کنن و ام جبوی آزادی ها سروک خون چلاکی خونا بردوام بکن آزادی ها سروک آزادی ها جنی کردن آزادی ها سروک آزادی گل کردن بله جنین ریبر اپو دیتنه جی دی سیاست ده اکتیفن پیشنگی جی کارو خواباتانه دیگن. جوان جنان نوال آلوش نافیا درویش قال ریبر اپو کرد. ریبر اپو دماج با کوری کردستانی بری خود ده رو جاوا ده چه مالا مالباتا آلوش آل کوبانی. کچه که مالباتی ها 13 سالی کناوی نوار پیشتی ریبر اپو جیره دبیجه دینه جوی رو جیوه ناوی و حد دبینه. نوار حالوش دینی قالا وان دما جان فیره دیکر دینی بالک شانسر دیتنا یکی من آبری برا پوره حوال علی ویچ آقه سر کرسی وانی روشی کرسی قوانی چوچی که حوال رونسیل سر دی وانی کر گو بو ندر گو دل در آن نظام دل چیه موانی کر بس ملین هیری مدی حوال چاوی خواه طیری حر نوانیه ما تلفزيوني ده طيري حر دي بو يعني نطيري حر نفشيه
ناوي من ليبو دله نوال علوش دي بيجي او بيرانين خويا بريبر اپوره قد جبيرناكه گوها ديني گواره گواره واره ديني واره گواره اچوم از سينواني ساكن سالوك باري ديا يعني باري من خيراتي كري يعني گو بقره سويرا گوتانيور قره سوير گوهير تو بيان من ناصدك يعني يعني جيت تير نبوم ولا جيت تير دبم يعني یین کوری بر آپو دیتن بوی سر بلندی دیجین یین کو حسرتا دیتن آوینه نافیا درویش آسد سالی جگند قصایب این آبچیات الحمیسی حسرت آوی دیتن آری بر آپوی وی مالا خوب وینه و بوتن ری بر آپو خملاندیه لالی چپی تابلوی وینه کور و نوی وین کلیچیا این کردستان و روژاوا شید بونه هی یاد نافیا کود شش سالی خود ری بر آپو دیت بحثا وی روژی کر ام دی سروکی مل دری خست سلو جفلی با بخودی افسرو که ایمه بریم بی عقل بون وکا ویگه با از یه رونشت ما پیره منی پیره خبر دابا دسته خود دانی سر سری می گو که گو دیا انوره دیا سید انوره اولا رونشتی دیوار کل کربون تبین بردام نفسرو که این هنگی اتو این هنگی بخوبو نافیا درویش دی بیجه هیوی آوی جاره گدن دیتنا ری برا پویه را از را انم از وید بینم بلیه سال وگره کمپل ناون تویل با کوری کردستان و ترکیه پولیسین دولت آترک آویتین سرمالان یک جوان دیمنان جی چولی که هد پولیس و لشکرین دولت آترک لکانی رشی آویتین سرمالا جان پولاد اشکنجه لفردی مال بادگری اف دی من جاره گدن راستیا دولت آترک درخست هولی بویر لگوندی هسناوی یه نافچیا کان رشی یه چولیگی دی قومه لشکر و پولیس دولت آترک سری سبه ایریشی مال بازا جان پولاد دیگه فردی مال بازا جان پولاد امین لبرچاوی هرکسی بلیدان و اشکنجه تبین چاف کرن پولیس این دولت آتر کولشکرین وی پیشی دایک او فرد این مالباتی در بکن. چکممه ایزم ورمیان کدن. شان کپدا درم. لشکرین کویریشی جمین جان پولاد دکن کوی بخنقینن دقا دایی فرد این مالباتی وی دستی وان در دخه. پولیس او لشکرین ترک ماله لبر چاوی هر کسی سرو بندکن. بابا ویرگرلر طرفندن. evimizin. پیشتی ایریش و هویتی آدکن جمالباتی را پرسا لماله و تزیان هیه آن نادکن. فردی مالباتی برتک نشانی ظلمه دان او گوتن. بری نهال در و پولیس و اسکران اشکنجه لپسمام او برای من کرن. و بحثا اشیا دکن پیشیل انسانتی زانبن. لاغری یه تفکر آخر کردن سیاسی ها بود. سردرگیر نامالان ده شش کس هاتم به چاپ کردن. هم ناجبر خوبدن روش سیاست مدار ایسل تولک افین سالان زندانی در رهین هاتیه گرتن و نخواشیش بیرکر نجیل پیدا بویا. تبیو نخواشی اخوا سازیت باعتی جاره کدن راپورا دکاره دیگرتی گیه ده بمینه ده. ایسل تولک جبر خبات نخواهیم پین سالان دیگرتی گیه ده دیل هاتیه گرتن. دناوا پین سالان ده روشاوی هر دچه گراند بی. ایدی دوی آسته ده که نکار را به بخوینه بخوی او وخوی. تاویوی جی دولت آترکو هفکاری سازیا تپا عدلی به اصرار وی و همو گردی نخوش ترکی مرنه دکن. تاوی راپورا زانینگا کوجلی که گوتو بو نکار ده گردی گه ده بمینه جی سازیا تپا عدلی برواجی وی راپورانده ده. هر ایداوی یکی ثبات ایسل طولق سوکی سروکاتیا دسته احتساسی یا چاودری یا سازیا تپا عدلی هات بو گرن. جبور و شایواری لیکولین کرن سی هفته وقت جیر حات بود یار کرن. لی سازیا تپا عدی افراش دو سی رو جان ده قدان. سازیا تپا عدی راپور آخوی از سی رو جان در باری سیاست مدر ایسل طولق ده اشکره کر. در راپورا 25 روپلی که جبو ایسل طولق حات آمده کرن ده ده 12 روپلین عول ده بحث سوچداری دوزا کوبانی حات کرن.
دیسا بکرن و حفکاری آخوه نزیکاتی آخوه لدیجی گرتی نخوش اشکره کر. و جاردن راپورا دکاره دکرتیگه ده بمینه ده آیسل تولوک. هیجای ببیرخستنه سیاست مدر آیسل تولوک دنوا سالین دورو دریج ده جبو مافه جنان و دوزا گلی بندس کاردکر. دگرتیگا کاندرای ده دنوا وانشرت و مرجن زحمت ده لدیجی نخوشی دمانسه آنگو جبیرکرنه تیدکوشه. هفته تباغا پار لزندان سینجانی سیاست مدارن جن سبات تونجل و سیبل اکدنیز هاتن درب گرن. لگل و نما ریوبریا زندانی به حنجه تحقارت درایدرین دولت ایکرنه نه سال جزا لهر دویان بری. لگوری نوچه جن نوسی سر دوزگره کماره انقره درباره گاردیان اینکو سبات تونجل و سیبل اکدنیز بدار زوری جهه هواستاندن برن هندور بریاره نشوپاندن ایدان. دوزگری در بارجنه گرتی ده ایدانامه آمده گر. اوشان دادگه جزای گران آیه کمین یا دادگه اصلی انقره. انجام نامه ده انجام افاده گاردیانان ده هاتی آمده گرن. جد دو سال و نه مه حتی نه سال جزای زندانی ها تخواستن. ایدانامه لیه کمین دادگه جزای اصلی انقره ها تقبول کرن. سبات تونجل و سیبل اکدنیز و به حنجه تاکو گفله گاردیانان خوارنه دی 24 آداره ده در کهوین پیش بری دادگه. بلیم نهاجی بره خوابدن روژا زمان 21 سبات روژا زمان دایکی یا جهانیه. مدر و باروی آمیردین برنامه این خوشکره کرن چالاکین مدره و جهفده سباته حتی 23 سباته ی باروی آمیردین جی جهفده حتی 20 سباته دوم میکن. 21 سباته روژا زمان دایگیا جیهانیه. کومله الیکولینین زمان و چاندین مزوپوتامیای مدره جی جپازه سباته حتی 21 سباته وکه هفته زمان کردی را گهانده بو. جبو پیروز باین روژا زمان دایی که مدره برنامه اخو اشکره گر. برنامه به پیشنگیا مدره جعالی کومله اویجه کارین کرد انستوتیا کردیا آمده و تورا زمان و بلدار خستن. و برنامه 17 سباتی دست بی بکه و حتی 23 سباتی دوام بکه. برنامه بکرتا سیو هایه. 17 سباتی ساعت بازدهان دل بازارا پینشمی آجنان بردیل که بازارین بکردی بلاو بکن. 18 سباته ده بازدون ایوان ده لبر پترول اپولاد همان خبات وی بگیرن. 19 سباته لعیوان اداوت یا دمیروک شاهی بلدار خستن. 20 سباته ساعت 13 ده لقادا شیخ سید داخویانی همان روژه ساعت بازدان وی پانل بداین. 21 سباته برنامه تورا زمان و پلاتفورما زمان ویل دمیر اوتل وی بلدار خستن. 21 سبات ساعت 17 نیوان ده به پیشنگی باروی آمده لعیوان کنفرانسی طاهر الچی پانل زمان وریل دارخستن. 22 سبات ویل کومل اویجه کارین کرد شاهی زمان پیکوری. 23 سبات ساعت 18 نیوان ده لشانوی باجاری آمده برنامه ستانداب چیروک و موزیک وری پیشکش کرن. باروی امیردینه جی به همان آرمانجه برنامه اخوی 21 سبات اشکره گر. لگوری برنامه 17 سباته به پیشکشی موزیکی و ستارتا روژان زمان بیداین. 18 و 19 سباته به برنامه یا چیروکن جهر زمانی کو چیروکن سوریانی کردی و عربی دگری ناوا خود دوام بکه. برنامه روژان زمان و 20 سباته به پانل مافین زمان، زمان مردینه، پولیتیکا و مافین زمان بداوی ببه. ناجی بره خوابدن زختین دولت ترک آل سر را گهاندن آزاد روژنموان زینب درگودسی روژن دبن چاوانده. دولت ترک درباره روژن آلتای ده بریاره گرتنه ده. ادیتوراج نوسی آیشه گونهی درباره زختین لهمبری روژنموانان ده آقوی. روژنموان اینجن این سری لبر فاشیزم آکپ مهپ ناتوینن فاشیزم وان راست راست که هدف. دولت ترک بریا سال وگرا کمپلوی نامنتو یا پازده سباتی ایریشین قرگرنا سیاسی پیکانین. اول باکور کردستان و ترکیه بدهان کس کرن بنجاوان. دناوان ده روژنموان زینب ترگود چیه بو. زینب افسی روژن ده بنجاوان ده.
بریان ها بنوچه کوه و هوالین خور راگهاند که عثمان شیبان و سروت ترگود چه هلیکوپتر هاتنه آویتن هات بگرتن. لآلیه دن دادگاه دولتا ترک به هنجه تا تولی مش و جوینین دش حقوقی بویه در باری روژنمه و روژین آلتای ده بریارا گرتنه دا و دوستالو قیازده گلانه کر. تیکلداری زخت و بن پیکرنین مافان این لندجی روژنموانین جن بردفکا پلاتفورما روژنموانین جن آمزو بطامیای و ادیتورا جن نوسی آیشه گونه آخوی. آیشه گونه اشارت با استنکرنا آجانسا خوکر و دیار کر که مافی آگاهی گرتنه بریا قدخو و دوزان به تمامی جحولی حاتی را کرن. ده همان دمیده بالکشان سرزخت این لدجی روژنموانین جن او گود امل مالی لدجی باف برا و هفجینان لکولانان لدجی پولیس و لشکرین دولتی تیکوشینک بی امان ددن روژنموان آیشه گونه هری داوی دیار کرکو جبو را گهاندنک راست لدجی گرتن و بنچاف کرنان تیکوشین آخویا ایدولوژیک بی بمشینن و تجاری سریناتوینن بلیل باکور اشلات سوری پیمانا جیواکی جنو و تی ساسکرن خباتین رشنوی سی جپار و دوام دیگن. دی پیمانی ده هاو تی داین ما فیگلین سوری مسوگر ببن. لباکور روشلات سوری پیمانا جیواکی جنو و تی ساسکرن اف پی دوی برا گهاندن امیسا سوریا دموکراتیک دسپیکر کوهیزن سوریا دموکراتیک گلک ده ورژی چطه این دایشی رزگار کربو. به ویره پیدوی ها دیتن که پیمانه که همو گلین سوری کرد، عرب، آسوری، سوریانی، کلدانی، ارمن، آزری، چچن و گلیندن همیزدگه. جبر که پیمانه جواکی یا 2014 هات با آمده گرن تنیسه کانتون، جزیر، کوبانی و افرینه دگرد نواخوه. خباتین کومیته پیمانه جواکی پار یازده کانونه دست پیگر و حتی ویروژه دوام دیکه. همو بشین جواکی جن، جوان، سازی جواکا سویل، سازی، دزگه، اونونرین گلین با کروشلات سوری دامده کرنا پیمانا جواکی ده چی دکرن. ده انجاما نقاشش نو و ساز کرنه ده شیوه پرگالاری و برنه دخبات و تکیلین وین هندرین و در و ورن دیار کرن. وی ما فورکی کسان جی باوائی که و که فور ساز کرن. هفسر و کامل ساگشتیاری و بریا خسرا با کروشدات سوری سیهام خریو در باری ویدن رخاندنه دیکه. پیمانا جواکی مافین چاندی انگلین با کروشدات سوری می سوگر بکه. وی ببه هیزا و گوهرنا چاره سریا کریزال سوریه. الاول ابناء جزیر و الفرات فی مدینه الحسکه. پیمانا جواکی یا کتی ساز کرن در چار خالین سریکیه نه. ریگزین بگهین مافو آزادی رخصنا جواگی و حکمین گشتی جوان چار خالین سرکه نو تو سی بند سنه چند بند سرکی وحانه شیوه پرگال ریوبریا با کروشلات سوری مکانیزمایی سازیان دیرین آل سر سبروژا سوری جی پارتی رخصنین سیاسی زمانین پرورده دیرین آل جنی کوه که هیزا سرکیا پیمانا جواگی دبینه و جی شارستانی و چانده هرمیره پاراستن جنگه آبوری پرورده و فیر کرن چاودری و مکانیزمای چاره سر کرنی هنه. در نوروز 1992 لجزیری لدجی دولت ترک سرالدانه که مزن رودا و دمیجنا تکوشر بریوان جزیری پیشنگی گیر دایکاوه قدری اریشان شبر نخوشی شان خوش دسته نتیجار که تانک بری مسکنینه تام بر قبه قبا دسته ها تراغاندن که قدری دم اکوش روویین خو عملیات بود بو جان خوش دسته جنازه و بگیرسه که مزن لگورستان آسری یا جزیری ها ده بشارده نهایی در دوره ده چند کردن و چین مهج کردستان و جهانی. جبر پلیتیکای شرین دستلاتا آکپ لترکی قریزا آوری هر دچه کرد به خلقی وانی جبر فاتوره این زده این جیرانی نکارن دبارا خوب کن جبر وی کلو پلین لمالا خوال دکان این دست دو اندفروشن لمن بیجش با پرژنی زده نبی مجیسا زنوبیا کتناوا تفگره
اندامین مجلس کلان بکلان دگرن و زرارین پرژینین درونی جواکی حقوقی ودبیجن و ده انجام خباتان دست سمینران داردخن. اندام مجلس زنوبیان ناصرن انعالی دبیجی اویل دیجی پرژینی خباتین خبر فرهتر بکن و تی بکوشن. افسی روشن خو پیشاندانین ماموستین به پیمان لسید صادق به مابستا کارو ورگرتنا موچیان دوام دکه. پیشنگیا خو پیشاندانان جندکن او دبیجن. حتا امافی خو به دست نخن وی چالاکی ما به بریارداری دوام بکن. بازده سباتی روژا جیهانیا تکوشینا لدیجی پنچه شیر ازارو کان بو. لجزایر سالانا 1500 نخوشی ها پنچه شیر ازارو کان رو دده. سروکا کومله نتویا درمان کرنا زاروکن به نخوشی ها پنچه شیر نبیلا بو طرف اسرا گهاند کو بیدوی ازارو کان به نخوشخانه که تندرست هیه. لبلچی کپار دی جوت میده سیاست مدار و پارلمنترین لیبرال پشنیار گربون که روژا خبات هفتانه ببی چاروش. پشتینی قاشان اف بریار حات اری کرن و دی قانون حکومتی ده جه گرد. لگوری قانونی و لبلچی قد نوا روژی ده 900 مسایی بگرن. اف فنومن جبرفیش جاپونیایی نه اف دیمنین به هیبت بالا مروان دکشینن و هر سیشن به دهان کس بری خود نافسر آجی آین زاو. هر سال فنومنین برفیش ما آجلی حتا ما آداری جعالی گل کسان و تی زیارت کرن. ماتن داویه بلتن اخوا بمیندن آبا خیر و خواهشی دادن باشم.